السلام عليكم ورحمة الله تعالى وبركاته كل وعن إذا لهنتي بداود يا ملك سأجوبتان وبرنامج كيني لقب صفنكا وتضبع الولب يقصد جدنا حروت الجودة تلفيق عالمي كهرمارك تي في إيه ذلك كان المجالات ترتو برنامج كيني لقب صفنكا وحمانة برنامج كان نجوم مرتيا فنان آدوين وإن بدل فنكا كوزو شري وعمر موسى عدة عمر بونكو لا يقانو هذا بقى فنان كعانك أو كنوا المجالات ترتو ayaa waxaan ugu soo qaadanay inaannu ka wareysano dhacdooyinkii ka dhacay magaalada Toronto ee ku soo dhawow TV-ga caalamiga horumarka TV ee Umar waa mahadsantahay Axmed waan ku dhawahay waana ku mahadsantahay sida sharafta leh aad ii soo dhaweysay su'aashayda koobada Umar ku diinayo waxa tahay fanaan aad u weyn oo ku soo jiray fanka in badan saas awgeed baan kugu marti qaadnay horumarka TV su'aasha koobadan ku diinay waxa weeyaan fanaaniinta adoo ku nool dalka Canada magaalada Toronto maxaad kala socotaa fanaaniinta isqabsatay isqabsiga wada labada fanaan Omar iyo Awale Aadan oo labaduba ku nool dalka Canada inagoo nool waa arin mucjiso leh because waxa waaye qofka bilaaanigaahi qof kasta wuxuu leeyahay heybad u gaar ah wuxuu leeyahay horumar u gaar ah wuxuu leeyahay wax ilaahay ku hibaysto oo qof bilaaani la qaybsan karin fanaan haddii la yiraahdo fanku waa dhowr nooc xagga heesaha haddii aan usoo noqdo heesuhu waxay u kala baxaan heesa iyo ilaahay miro ku idmaayo jilaagu wuxuu ku jiraa heesaaga qaybtiisa markaas waxaad arkaysaa nin jilaay ah oo barnaamijka uu jilayo ku heesaya wuuna heesaya sidii macnaha markaas asiga ugu fiican isaga uu keeni karo majajilistiyaashu waxay leeyihiin hees u gooni fanaanka heesaagaana wuxuu leeyahay hees loogu talagalay oo nin ilaahay laxanka iyo muusiga u siiyay inuu sameeyo uu soo sameeyo fanaanka ayuu u dhiibaa qaadaya uma dhiiba ka majajilistaha haddii majajilistu heesaha waa ku jiraa laakiin heesa u gaara ayuu leeyahay oo riwaayada ku jiro labada fanaan arintooda haddii aan wax kaa idhaahdo aniga runtii Omar iyo Awale waxa igu soo horreeyay Awale waa fanaan fanaaniintii hore ah ma aha fanaan la mid ah fanaaniinta hadda soo baxday waa fanaan janzuura soo maray imtixaan hoballadii la yaqiinay ay kasoo qaadeen soo maray oo meel bannaan yaalla midna waa mid asugu imtixaanka iska qaaday oo madaxiisa asugu saartay oo heesaha samaystay oo soo qaaday aaladaha hadda jirana ku qaada hees Awale leeyahay Awale heesaha uu leeyahay ayaa magaalada dhan lagu wada qaada oho sida aad la socoto waad aragta aroosaska meel ka tuta iyo carafa iyo Awale iska leh fanaan kasta qaada oo jecel inuu macnaha heeskaas ku raaxaysto
بل سعين عمر وحكود دليل يا هستن لقح هذا عوالب بحيي عمر أنا تاس أنا كلام هلا كلام صعب ويا لبدو دو وحي سمستين أي قد حدود أنا جا لمن جوين من الشيء كرو من إيه كرو واحد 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 إيه عمر عمر وجراي أدي أد كوميكا وي أو فنكا أدوس أوجي أدوس أوجين بقى أت يأت كوميكو أه حتى نقصو بره هسياشي وي أنا كه عمر هسك أو قاعدة بربر وعي كينا عمر بكو كان هستي بربر دوني ده ها لقوا دار دون كده نقص تي وعي كينا بربر أي هو يري هس كان يسمي يسمي أنا كه وي وأنا أسمي وي سي وحن أسمي ولا عاد سده هذا وقاعدة يكدوان يركدوان سيدا هاد وقاري وسيدي فوكس كايوكو قاري انا ولكن سيدي سامبا سامبا مركان اسمي سامبا يفوكس لو بدلي واي ها وانا اللي بدلي هاد انا اوتي فقرقر جعيل كوحري صرصر انتو اقلي يا دردر انتو اقلي يا دردر ما يتوري بربر ساسا اسمي انا هذا ساوسا ها سيدي وك بدشو سكل ايو اسو صارتي وات ما قراتي وا اون سيدي يو اللي بدلي اونو او دنع كلا دورو بربرت مر تاس وحان او غدبيا كما انا قبسن ما دهين ورهيس كما حد اساس او توميده اي او تاد او بدش اي ما ما انا كما انا قبسن ما انا والله ما انا كسو قادن حتى وي دد بدنو كلا تو كو قبسن وي جيران انا اسكل هاي انا اسكل هاي انا اسكل هاي انو نينك او غورينا ولين لا ما اركن انو دحاي ساسان ربا ساسان ربا وي وحافي عن مرك إن قفك استوحي وأوده إنه أسوق أو أسوق أوليه إنه شكت إنه شكت ها وي ساني تري وساني وري فنكو ما فنان أنت هسا واقع تلوا هذا قاعد يجري وي ولا كان فنان أنت هو خير هسا هو تلوا هذا قاعد يجري وهذا كتب لب فنان والله هل هسا وضع قاعدة أكيد وي لكن وشروط ومرك يقف كاس كو قلاده وقرادة معها ووحلة كلليها معها وبري وحبا كمان كلام لهين هاي اسكو مركو قف كانوا مغيهين قف كمان كانت جوغا اللو ديبه هو قالا إلا ذا معها عذرنا معها لكن وإن أنا ليسكو قفصن هرتو وانتا قال دعين سيدا هدا عن شاكدا عنكو أركو هاي ماشو وحي أسو عطاب هير أيام على الاسكو بوته وحاس مركو فنكو شقاكو ملاها فنانكو معها إنو بوته قلبا مدى كلا فنانكو حيوقي دقال معها فنكو حيوقي دقال معها هسي هو ده ملك الحدي جري يوم لحمدي هري يوم مايا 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 اللي قتور مايا ما وحلا كلا حدا يوم جران وحلا كلا حدا يوم لكن ترتن أجري وعي فنان ترتن فنان أنت دحدي ذكر دحدي واج واجري واجو هري بكر الرواية ده مركب قف أو دقايو واحد من كرك اللي يحدي جري واحد بوقلو قبلنا يروح أهل الوق قبلنا يمين ما ترى هي سدير هي سات كرك سوق قبلنا يسا مع الموسيقى مع الوحي حتى موسيقى اللي يقول شيء جاي هذا اللي قام يابو فنان هذا جرا أهس كنا كرك كيغان موسيقى سنا كرك كيغان أنا وجر أمال يا ماي إلا سومالي أنت سومالي جوك تقدر حالي سكير نول بنا كل هالوي دي هس كوا حال ربا موسيقى أولي أنا سيدا مراها أتقان موسيقى أتقان وأنت أنت كاجر هس تي بربرا لحن كوكا دبل إير من غير قشين كرتا ها سيدي سيودع سي سيود بدي شيء هذا هذا تومايا كان ها شو بافير عيلكم حري سرسر انتو اقلي يا دردر انتو اقلي يا دردر ما يطوري بربر انو اوتي فقرقر عيلكم حري سرسر انتو اقلي يا دردر انتو اقلي يا دردر ما يتوري بربر
يا سلام وهل كذي بعدك تي وسادو صارتي إن محاد ترى أوسو كذي نسا لبدا فنان إمك وليش كوه يستدوطن هستا إن محاد كله تلين لهيد لبدا فنان لبدا فنان وحان كله تلين لها وحلا ماشي ما يلا هس عاو أنت اللي سمي عاو هرا لقى قاضي هرا لقى دبي هس نغن واي مرها عاوال سمي لحن كعاوال سمي موسيقى كعاوال سمي فنان كعاوال لودي فيديو كعاوال دو يوتيوب كعاوال قلي وحبه وضع عاوة والله هو حالس كدولي مرك ويا بني مركا طلبا امكا اوسو جدين سعوالا الليل هاي لابد بو سوسو جوابين ورع عوالو كبح عليها هودس اومارونا اومارو ادونا انا ادارو وحاسم ايسا عد هو ده بك عنفن رهيس عاول سمي عاو واحد أنا ولا سمي عاو هذا الله سمي هذا عاول سمي هذا عاو أنت ما بك عاجي أنت ما بك عاجي جربي هيس هو أنا وأنت كعاجي جرا وعي أنت وحوك عاجي جرا كان مركز مدة قاد قادو مدة أتكسر رفاض أو أتكبران دكتو إنه معايا أدرينتو أيات جعلان كرت هاد قف قف سن كرت حتى لكن قف حتى أسوق هيس عاو سمي لحن كسمي مريه سمي موسيقى سمي عد كسمي فيديو قسمي يوتيوب كعاوة قلي لكن عمر وحقو دلالي عوالة إن هيسب بدان عوالة وهراء وحد يجري ساسو هذا الكيسة ساسو واا شاكت أنا مبركة مهاية أنا يمقو وحالي جري بركي عدي أنا أمالي مع عوالة إنو هيس انتحري يموسك يلحمها هيسب بدان اللو دي بيو ساسو شاكع مواردك يستوان أركي وحولي العقب وبقاتل لكن تتكي عياب جواب تتكي مركة مرك إنلس فرق الجلي مفيع إنه بين لس كل شيء حتى رونا ديتا حتى ده رونا الغرياف يعني لكن عوالك شيء يتوقف أو أي دبقة لا أرحم بدن بيجش بدن لك كده بس ميجي ساسو كل دليل يا مقالة ترتو تد بدن يعني ساسو دبقة لي يعني والله أنا كله بكون مجرى أنا أمكو عوالي وح وأنا هاد دب أو لحن أم بهاس أم مرو عوالي أنا صاحب كنيك كوبا ده وهاي ترنتو صاحب كلا ما هاي نن تتك أي كدك دجا أما تتك ما هاي قاقب صدا وفنان عانا وفنان وين وفنان أن إيه كرو أفكيس إدبو اللي جيه لكرا لكن أمر وانن شبن وإدبل وحيا بح كيان أنا ما قا إلى حد ما كده وابك كرم أمر إذا بدرك موجين ننتجنا كوجا لابد بوسوسو جوابين مركا وتمبنتي een awalana waxaad u diraysaa baaqa u diraysaa oo jeedada leedahay saas iyo saas samee awalow oo ma aroonadna sida qaado maxaad noqonaysaa eriga ugu dambeeya eriga ugu dambeeya walaahan waan dhilaa waxa ay ila muuqataa inay isku yimaadaan labadood marka isku yimaadaan inay ka wada fariistaan wixii dhiba ho dhacay ay ka wada heshiyaan maadaama meel kasta oo xaflada la isugu imaanayo mar ruwaayad aan noqoto ama aroos aan noqoto ama fanaanku meel uu ka baaqanayo ma jirto awalana uu tagi ومارنا وتي وحالا جاي بعد لما قفودن سكو أجين إن كبر أروس يسأي ترى عوالنا وهربا ومارنا وهربا على يكينو إيه اللي بدو دي مش على سوق كينو عند قف كأروس يهمو وياه شو كذا عند مركز تسوح كفي عمرك كور إن لسكو يمادو وأنا دعدا الهيرو هرت دوري وعلي هرا ودعدا لكن وأنا دعي دونتا وأنا جه مركز إن وح كفي عن لسكو يمادو هرت أرنت اللي جا وده هلو يعني باقة سنجيد الهاي baq qalo fana isugu keen karta ur aad gudoobiyo ka tahay ama aad isugu keen karta fanaaniin badan oo arinta ku dhaqaaqa fanaaniinta toronto dhan ma ku tala jirtaa hadan fanaaniinta toronto aad tihiin aadna ku jirtaa fanaaniinta hore wallahi horta toronto aniga degaa joogna hadda sa umay hay fanaaniinta hore waxa ah iyo boqol weeye yaa kale tood أنت أصلاً كحصوص أو حفنة أنت وراء إن جوجان. أنت قادر جبا جو جبا لكن ما بصور حجر بد جبا بقى بقى أصور حجري. أنت قادر جبا جوجا. أنت قادر جبا بروح بنا كوه تيجي. كوشين بقى. وسحية كوشين. سوى كله سمر حجر لسون. كوشين مو حجري. سمر حجر على بدر. بقى هو بحين كوني. أنا كنت حجر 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 أنا وصوص أنا ملاه. بالواي هي. أنا واحد ليلا. أيوة هتستانو. هتحسكي ما دان. ها هلا. تلاس وتلدي وسيي فنان كعان كأ عمر بونغو
oo ku nool dalka Canada magaalada Toronto. Umar heesta ugu dambeysa aad isla barnaamijkan maanta caawa nagu soo xiri kartid. Waa heesta gorgor. May gorgor ma. Hees u leeyahay abuun lagjar. Way. Oo ka hadlaysa dhaqankii hore. Dhaqankii. Way. Waagii hore ee dhaqamada. Way. Soomaaliya. Ka hadlaysay. Naga hadlay. Waayo waayo. Erayada waxay u yaalaan sidii erayada la samayn jiray 1800s 1900s. Dawadayaal, gabagabadii barnaamijkeenan maraynaa waxaa la sheegay ama uu sidoo Cumar Boonka ka dhawaajiyay maxkamadda fanka magaalada Toronto waxay ku dhawaaqday in xal lagu dhameeyo cawaale aadan iyo waliba Omar inay isu yimaadaan oo arinta wada dhameeyaan. Cumar, heesta ugu dambeysa aad leedahay barnaamijkeena xiisaha leh aad ku soo gabagabeysay heesta ugu macaan ee niyadaada ku soo dhacday, hees aad u macaan oo daawadayaasha aan ku sii macaasalaamayno ayaanu doonayna, bal heesta maxaad odhan lahayd? Raaxa iyo barwaaqo. Raaxa iyo barwaaqo. Dhulu raiska hodan yahay. Way. Ya salaam. Ramad geel ku dhali jiray. Ku dhali jiray. Ragna uu ku dhaqan jiray. La ilaah weerayda. Adduunyadii hore. Waay waay weeyaan. Waa waagii beerona bixi jiray, hadda beerona baxaan. Weeyno taraarixino qaan. Waa farsamo yaqaankii Cabdikariin AK iyo fanaanka caanka oo maanta noogu martay ahaa Cumar Boonka iyo waliba anigoo Axmed Duci Sanaa. Heestaas ayaan idinku dhaafaya daawadayaal. Assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Ramad geel ku dhali jiray ragna uu ku dhaqan jiray Raaxa iyo barwaaqo dhulu raisku hodan yahay Ramad geel ku dhali jiray ragna uu ku dhaqan jiray Rati geel ku daraashiyo Wuxuu sheelta uga rogo Jeer barka u rimo Kama daya roosiga Rati geel ku daraashiyo Wuxeeda uga rogo jeer barka u rimo kama daya roosiga Alla raadadeede Midi aan ku raagay Intu ramagadiyo Gar ko ruga itagay Nikin to rama gadiyo Gar ko ruga itagay Jera li laga hero Nada anka dima iyo Kamada ya rosiga